اصل ۾ ميسيج اهو آهي ته سنڌ جي جيڪا ڌرتي آهي ان سدائين امن جو پيغام ڏنو آهي اسين دهشتگرد ناهيون دهشتگرد ناهيون اسين سدائين امن جي لاء ڪوشان رهيا آهيون افضل عبادت انسان ذات جي خدمت آهي لطيف چيو ته جان جان پسي پاڻ کي تان تان ناهي سجود وڃائي وجود تنهان پوء تڪبير چئي سنڌ ڌرتي تي جڏهن ارغونن ترخانن حملا ڪيا جن اسان جون لائبريريون ساڙيون ۽ اسان جي نسل ڪشي ڪئي، اسان جي اهو وڏ ماڻهپو هيو ۽ اسان جو اهو دامن ايڏو ڪشادو هو ته اڄ به مڪليء جي قبرستان ۾ انهن جون قبرون موجود آهن. اسان انسانيت جا دائرا ڪڏهن به جيڪو آهي ته ختم ناهن ڪيا ۽ انهن جون اهي شيون اتي موجود آهن. جيتوڻيڪ انهن اسان جا ڪتب خانا ساڙيا، اسان جي تاريخ مٽائي، پوء به اسان جو جگر ايڏو وڏو آهي. اسين دهشتگرد ناهيون، اسين پرندن سان پيار ڪندڙ آهيون، وڻ پوکيندڙ ماڻهو آهيون. سماجي ماڻهو آهيون، سياسي ماڻهو آهيون، جنهن ڌرتي وٽ مان سمجهان ٿو لطيف هجي، سچل هجي، اها ڌرتي دهشتگردي ۾ ڪڏهن به انوالو ٿي نٿي سگهي. اسين دهشتگرد نه آهيون، اسين انسانيت جي لاء ڪوشان آهيون. ايمازون جي جنگل ۾ اگر اچانڪ باهه لڳي ٿي وڃي، اتي جانور سڙن ٿا ته سنڌ جو نوجوان، سنڌ جو ماڻهو اکيون آليون ڪري ٿو. جيڪڏهن پنجاب جي شهر قصور ۾ جيڪا زينب آهي، ان سان لڄا لٽ ٿي ٿئي، اها ماري ٿي وڃي، ان زينب جي لاء سنڌ ڌرتي ۽ سنڌ ۾ رهندڙ ماڻهو ماتم به ڪن ٿا ۽ پنهنجي گهرن ۾ جيڪو آهي تڏو وڇائين ٿا، ان کان وڌيڪ مان نٿو سمجهان ته انسانيت جي لاء ڪو ڪوشان هوندو يا امن سان ڪو پيار ڪندو.